بسیار وسیع هستن د معامله موسیقی هم اور بحیثیت یک انسان، بحیثیت یک حساس آرٹسٹ. رمضان صاحب، شمو د میدان موسیقی خو آمدین، لیکن اگو کس، هر آرٹسٹ که استه نه، یعنی اگر اگو طالب علم استه یا اگو ڈاکٹر استه یا اگو کاروباری استه، اوز خود خو یک استاد ضرور د کار دره. بالکل. ما شمو امی ره پرسان مونم که د فن موسیقی استاد شمو کی بود؟ البته آقای نجیب، یک گپی ره بوگم که ما واحد شخص استم بین آزره و ای چیز ره د سر فخری موگم که ما کدام استاد ندرم. البته اگر ما یک چیز ره، سور و لای ره تا بال نامکملم که اگر ما برادر تا امی حد ره، مثال دوست از ما، دوستای از ما خوش دره و ما خوش مایم. البته از تجربه از ما یا ما زیادتر امزی ماحول که سینیرا از ما بوده که چی رقم میخوانده ده و چی رقم سور بال موکده ده، تا موکده ده، ما البته زیاتی از خود خو امونا ره توخ کده، مطلب ما یاد گرفتم. کدام شخصی استاد، ای ره ما د شرط چیلنج موگم که بین کویټه کدام شخصی استاد ایتر نیه که بوگه ما رمضان ره یاد دادم. البته ای که ما از تجربه خو از بین محفل سینیرای خو توخ کدم که اونا چطور میخوانده و ما دمو طریقه کوشش کدم که از پیش خود خو مطلب امو چیزا ره ما حاصل کدم که سور ره یا لای ره کم بیش آلی موفامم. ماشاءالله. ناظرین کرام، ای باز اینا از یک کسر نفسی کار گرفتن. اولنه آرٹسٹ آزره که بغیر استاد اینا، ذاتی کوشش ازینا بود یا ذاتی انٹرسٹ ازینا، ذاتی شوق ازینا اینا ره گلوکار تیار کدگ. ناظرین کرام، مو آلی میخوای که یک ریزه بریک بگیری اور دوران بریک مو میخوای که یک خوبصورت غزل از خود رمضان فرهاد ره شمو ره نشان بدی. ناظرین کرام، غزل رمضان فرهاد. تشکر. مچید تی‌وی. بچه مه دردانه یه، گلدسته خانه یه، نقلی دامونی یا جای بلگگو جودانه یه. آی دده مه، نوربن مه وی، مو بروم دم کی خوره چکر ده وقتی گلینه. آلولو لولی لولی، آلولو لولی لولی، دلبندی آبی لولی، آلولو لولی لولی. شوخی نکو بچه مه، کش نکو از پیچه مه، توخ کو که دست تو نخوره، سیزویه ده پیچ مه، آی دردم مه، نوربند مه وی. از تو پیشتر بومرم، خاک شوه پیش تو آبی. آلولو لولی لولی، آلولو لولی لولی، شیر بچه آبی لولی، آلولو لولی لولی. ده قوم خو بیرار مشه، ایر کد تو جرار مشه. مثل بابا مزاری رهبر و سالار مشه. آی دردم مه، نوربند مه وی، تاج سری چیلاغی، ده شیری موشه لالی. آلولو لولی لولی، آلولو لولی لولی، آلولو لولی لولی، شیر بچه آبی لولی، آلولو لولی لولی، دردانه آبی لولی، آلولو لولی لولی، آلولو لولی لولی. مچید TV. ناظرین محترم، یک مرتبه دیگه شما را د مچید آزرگی پروگرام خوش آمدید موگم. امروز نه میزبان شما نجیب هزاره در خدمت شما حاضر استه اور بسیار خوبصورت گلوکار هم د استودیو از مو حاضر استه. ناظرین کرام، از ای بریک رفتو پیشتر مو گپ می‌زدیم د باره موسیقی، د باره سنسیٹیویٹی، د باره حساسیت. ناظرین کرام، آل یک دیگه سوال از مه استه از رمضان فرهاد صاحب که اینا، رمضان صاحب، شمو تعلیم شمو چقس استه؟ چند جماعت خواندین شمو؟ آقای نجیب، اول خو ما خودم از دست غربت خوانده نتونستم، تا چهارم د اسکول میرآباد خواندم و پدرم بود غریب، کومه دوز بود، بس لازماً بچه شی هم تر غریب پیدا مشه. دیگه خوانده نتونستم. گی کلچه سودا مکدم د بازار، گی خنجک سودا مکدم، گی بلبلی سودا مکدم. خلاصه از دست غربت نتونستم. و بهرحال که استه امی شوق موسیقی ره که شما گفتین شروع، دیگه ما بی انتها شوق ازی ره داشتم. ما او زمان خوب یادم استه که ما خنجک سودا مکدم، هر جایی که گانا استارت بود یا گانا بود، کلب گانا بود، ما ضرور مرفتم. کوکه خور، کوکه خنجک را و کوکه کلچه را که کلچه سودا مکدم، ما یک طرف میشتم، باز مرفتم دمو کلب موسیقی میشیشتم و گوش مکدم که مطلب سینیرا چی رقم میخوانه. بس با وجود ازو بس چی کار مکدم که آسته آسته آشنا مشدم منی ازونا، یا سامان شی ره بیرو یا برادر بریش چای دم کو. د یک نه یک طریقه هله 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 کم بیش ازونا، کم بیش ای دور، کم بیش، مطلب خلاصه رفته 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 تا که مطلب مثال رجب حیدری دوستا مره ملاو شد، غضنفر استاد ملاو شد، دیگه سردار حمید بود، میرحسین چنگیزی بود، منظور هلالی بود، دیگه رفیقای ما آقای ضامن بود. باز امینا سات سات قد ماحول ازینا مطلب 10 ساله یا 12 ساله قد ازینا تیر کدم. باز بین بروری امیتر، د بین کلبای ازونا که استه مطلب امیتر تیر کدم. دمی پسین مطلب 10 سال پیش یا 12 سال پیش. البته اونا هر کدام شی د کویټه چیزی که هنرمند استه، مطلب از الف شی بیگر تا یای شی، از ریزه شی بیگر تا کټه شی، ماشاءالله پس پشت شی سپورټ استه، خوب برادرا دره، واقعاً غریب نبوده. مطلب ما د بریز خود خو ما امروز ما فخر مونم، روی دروی عوام موگم، روی دروی دوستای خو موگم. امروز مطلب ما واقعاً فخر مونم بله چیزی خو که ما د بین ازی هنرمندا مطلب تعلیم هم ندرم. اینا واقعاً تمام ازینا چیزی که تعلیم یافته یه، مطلب اونا ماشاءالله پیشه د حساب هنر خو. ما بازم د صف امزینا استم، منیش زده رهیم منی امزینا. تمام هنرمندا د کویټه چیزی که استه واقعاً از ما بسیار کټه یه تمام شی. ماشاءالله یقیناً که استه خوب گلوکارا یه تمام شی، خوب آوازا دره، خوب خواننده یه. ما امروز ما به خدا دمی مطلب ششتم دمی سیټ میچید. امروز آقای نجیب از